ہانل، مرچی پدا تئی ترانگ منا چوں لیوارا سوچگا انت۔ مرچی پدا تو گیر پیداک ئے۔ تئی ہما دیمے گند و نند، تئی سرے سرینگ و گوشے چلمبانی چنڈینگ۔ ہانل، منا انچو سما بی گوشے تو منی دیما نشتگ ئے و گندگا ئے۔ تئی ہمک گوشتگیں گپ منی دیما چوں گک بستگیں سادا پریچگا انت۔ بلے نزاناں ترا منی ہما روچے گپ یاتیں اگاں اناں، بلے منا شریا یاتیں کہ من ترا گوشت کہ منی دیما اے وڑا میا و منند۔ منا چوں گوانک مجن، منی و تئی بابتا ہی ہلکے مردم چی گوشاں؟ تو منا ہمے پسو دات کہ منا ہی ہلکے مردمانی پرواہ نیست۔ ہر کس ہرچی گوشیت، بلے گوشیت، من ترا وتی دل داتگ۔ تو ہمدا یک سوتے جت۔ کجام سوتا؟ ہو ہو، یات اتک۔ کمو کمو ہبر باز بازا کشیت۔ کمو کمو ہبر باز بازا پرشیت، منا دنیا گوشیت، وتی زہرا کشیت، بلی گوشیت۔ من کندت و ترا گوشت کہ مرچاں تو سک دلیر ئے۔ تو منا گوشت کہ مہرے نام دلیری انت۔ من گوں تو مہر کتا۔ من ترا وتی دل داتا، مسکرا تئی گوما نہ کتا۔ من تئی مہرا چہ وتی ساہ و سرا سر گوستاں۔ منی مرگ و زند تو ئے۔ من مراں گوں تو بمراں، اگاں زندگ باں گوں تئی ہمراہیا زندا بگوازیناں۔ من کندت و ترا گوشت، شریں شریں، اینچو شکر مریچ۔ گڑا تو زہر گپتے و دیم وتی پدی کت۔ بلے ہانل، تو گپی زانے؟ تئی اے گپا منا ہمینچو وشی دات کہ آ کسہ نہ بیت۔ من گوں تئی اے گپا دلا دلجم بوتاں کہ جہان ءِ ہچ وڑیں پندل منا و ترا سست و جتا کت نہ کنت۔ ہانل، ترا یاتی منی و تئی ہر وہدا ہمے گوانکوئے گوانک جنگ ءِ سرا جنگ بوتگ کہ من ترا ہر وہدا گوشتگ کہ منا شپ ءِ گڈی پاسا گوانک مجن و یکے پجر ءِ بانگا۔ بلے ہر وہدا تئی پسو ہمے گپ بوتگ کہ من لوٹاں وپسگا چہ پیسر من تئی توارا اش بکناں کہ بوت کنت من سہبا پاد میایاں و تئی توارا اش مکناں و من دردیں دل مرگ نہ لوٹاں۔ وہدے کہ من ترا گوشت کہ منا بانگواہا گوانک مجن، تو پدا منا ہمے پسو دات کہ من وہدی وابا پاد کایاں وتی رب ءِ نمازا پد منی روچ گوں تئی توارا بندات ببیت۔ ہانل، وہدی تئی ہمے گپ و ہبر منی دیما کاینت، گڑا گوشئے اے جہان چو کوہا منی سرا کپی۔ تئی بے سمائی منا ہمک روچ شگان جنت کہ تو ہما مردم بوتگئے کہ بے منی توارئے اشکنگا نہ وپتگئے و بے منی توارئے اشکنگا وتی روچارا بندات نہ کتا۔ من نزاناں کہ اے جہانا ترا چونیں آپ وارینتگ کہ تو پہک چہ منا بے سما بوتئے۔ بلے ہانل، تئی اے گنوک ہر وہدا تئی ترانگانی اشکرانی سرا وتی شپا روچ کنت و ہمک روچ تئی ودارا انت۔